حق آ هيڏانهن باطل آ. مصعب منهنجا آقا هي علم وٺ. هن ٽولي جو امير آن. حضور حڪم فرمايو. اهو خود خدا جو ئي حڪم آهي ته نبي سائين پنهنجي خواهش مطابق نه ڳالهائيندو آهي. حضور جو هر قول هر فعل وحي. چئو الا وحي يوحيٰ. حق ادا ڪجي علم جو. شاهه مردان، شير يزدان، قوت پروردگار. اهو ٿو فرمائي ته جيئن وڄ چمڪي، مصعب چمڪندو رهي ٿو پيو. هڪڙي ئي ڪافرن جا ڪم لاٿا. اها ڇا هئي؟ محبت رسول هئي. جڏهن ته سينن ۾ عشق رسول هو ته مٺي جيترا مسلمان هزارن تي غالب هوندا. اڄ ڏسو ٿا ته غير اسان تي غالب آ. ڪوشش ڪيو مٺا سائين انهي پاسي قدم کي وڌايو. هٿ کڻو مان ڏسان. وقت ايندو ملا لک. لک اڄ اچي يا سڀاڻ اچي، وقت ايندو جو هر عاشق جا ڪر مٿي هوندا. اڄ به خدا جي فضل و ڪرم سان غير جو اسان جي سامهون ڪر هيٺ آهي. جنهن جاء تي سني قدم رکي ٿو پيو، خدا جو قسم اتي رب جي رحمت ئي رحمت آ، اتي خوشبو ئي خوشبو آ. جنهن جاء تي بي ادب قدم رکي ٿو، اتي بدبو ئي بدبو آهي. ڇا جي ڪري ڇا جي ڪري اهل سنت جماعت جو رشتو ڪريمن سان آهي. هنن جو رشتو پنهنجي مرشد سان آهي، هنن جو رشتو پنهنجي مرشد سان آهي. اها ڪڙي ۾ وڃي ڪڙي نبي سان ملي ٿي پئي. اها خوشبوئي اتان بهجي ٿي پئي، جنهن جاء تي منهنجو آقا قدم پاڪ رکندو هو ته اتان 40 ڏينهن خوشبو نه ويندي هئي. اڄ به نبي جو عاشق جنهن جاء تي قدم رکي ٿو، اتي خوشبو ئي آهي. نبي جو بي ادب قدم رکي ٿو، اتي بدبو ئي بدبو ئي آهي. فقير هر مسلڪ کي لوئي ڏٺو، جنهن هن وقت ۾ ڪڪر ڪلمو جو وسي ٿو، سنت جماعت جي مٿان وسي ٿو پيو. چئو سني ٿينداسين. هو سني نه ٿي، هو خارجي ٿي. هو سني ناهن، هو مصطفيٰ جي آل جي خون جا پياسي آهن. هنن جي عقيدي ۾ نبي جي آل جو خون جائز آهي. اهي يزيد جا پوئلڳ آهن، سني حسين جو پوئلڳ آهي. هٿ ۾ علم آ. ڪير ٿو فرمائي؟ علي، چئو علي، هٿ کڻو علي، سوا عليء جي ناهي ڳلي، چئو سوا عليء جي ناهي ڳلي. علي ڪير آ؟ محمد جو وير آ. علي ڪير آ؟ صحابه جو مشير آ. علي ڪير آ؟ مؤمنن جو امير آ. علي ڪير آ؟ هر سنيء جو پير آهي. هٿ کڻو مان ڏسان. هتي پتو پئجي ويندو جو علي اسان جو پير آهي. هٿ کڻو مان ڏسان. ائين هٿ نه کڻو. هٿ کڻي سڄي کٻي نهاريو ته ڪهڙو ٿو کڻي پيو. پوء جيڪو هٿ نه کڻي ڪن ڪو ڇڪي ٻاهر ڪڍوس. علي سنين جو پير آ، هٿ کڻو مان ڏسان. ڪافرن خيال ڪيو ته هڪڙو ئي ڪم ٿو لاهي. هڪڙي نابڪار تير اڇليو آ انهيء ٻانهن ۾ جنهن ۾ الم آ. ٻانهن زخمي ٿي پئي. عقل سامهون آيس. مصعب حضور جي بارگاهه ۾ عرض ڪر، سائين هي عذر آ، ٻانهن نٿي ڪم ڪري. عشق چويس ته هيء ٻانهن ته اٿئي نه. عشق چئو عشق. عشق جهڙو سرمايو ناهي. عشق جهڙي ٻي جاگير ناهي. خدا جو قسم عشق جنهن جاء تي پهچائي ٿو اتي ٻي شيء نٿي پهچائي پئي. اڄ خدا جي فضل سان هي عشق نبي رب ڪريم هن وقت سنين جي پکي ۾ آندو آهي. اڄ هر سني تڙپي رهيو آهي. ڪاڏي پگهر ويو، ڪاڏي پريشاني وئي. اڄ عشق جو ولولو جو سيني ۾ آهي، سور ئي وسري ويا، ڏک ئي وسري ويا، گرمي وسري وئي، جنهن زبان ۾ صلوة و سلام آ، جنهن سيني ۾ عشق رسول آ، هيء ته گرمي آ، پر خدا جو قسم تون باهه ۾ گهرين، اها باهه ڦري باغ ٿي ويندي. اڙي ملا ڪن کولي ٻڌ، هي وارهه جو واقعو مشهور آهي. هارون نبي جو بي ادب، هارون نبي جو گستاخ، انهي سومري جو مريد هڪ فقير سان گفتگو ٿيو آهي حاضر ناظر تي، فقير چئي ٿو الله پاڪ مصطفيٰ کي طاقت ڏني آ، الله جي وڏي وڏي عطا آهي جي نبي پاڪ حاضر ٿئي ته ٿي سگهي ٿو پيو. هن هڪڙا برا الفاظ ڳالهايا، فقير کي چڙ آئي، هن چيس خبردار زبان پنهنجي بند ڪر، چي نه مان ڳالهائيندس، مان سان مناظرو ڪر، اڙي ڪهڙو ڪيان، چي باهه ۾ تون به گهر مان به گهران، جيڪو حق تي سڙندو. نه انهي هارون پاڻ باهه ٻاري آ. 10 12 ٻنڊا پرال جون جڏهن ٺوڪي باهه، جڏهن باهه ڀڙڪي آ، شعلا مٿي وڃن ٿا. فقير غريب ڪجهه نه ڄاڻي، هن وٺي قرآن شروع ڪيو، وٺي قرآن شروع ڪيو. فقير اڻ پڙهيو، الله الله ڪندو رهي پيو. نماز پنج وقت پڙهندو هو. نماز ۾ صلا پورا مس ياد ها. صلات گهڻي پڙهندو هو. هن شروع ڪيو قرآن ۽ هن جي زبان ۾ ڇا هو؟ الصلوة والسلام عليڪ يا رسول الله وعلي آلڪ واصحابڪ يا حبيب الله. ٻئي ڄڻا گڏجي باهه ۾ گهيا. فقير قدم باهه ۾ رکيو ۽ پوء ته ملان ڀڳو. ٻه منٽ بيٺو، ملان ته آهي ئي ڪونه ڪو، پري بيٺو آهي. غصو فقير کي آيو. ٻاهر نڪري ڇڪي آنديس باهه ۾. هن گهڻي ڇڏائڻ جي ڪوشش ڪئي، ڇڪي بيهاريس. هڪ منٽ ۾ سارا ڪپڙا سڙي ويا، جان کي باهه لڳي، هٿ ڇڏائي چيخان ڪري ٻاهر نڪتو. فقير پورو ڪلاڪ باهه ۾ ويٺو آ، ڪپڙي کي به تئو نه آيو آهي. اڄ هن وقت هن محفل ۾ ٻن عالمن کي ڇڏي ڏيو. هي نيڪ مرد قاري صاحب خدا بخش عمر رسيد ماڻهو عالم به آ قاري به آ. مان چئلينج توکي ملا ڏيان ٿو هتي باهه جو مچ ٻار قاري صاحب جو رومال وجهه باهه ۾ باهه نه لڳندي. جنهن مولا ڪريم صلات جي مهابي. فقير کي باهه کي بچايو، پوء جنهن الله پاڪ ان باهه کي بچايو، ان باهه کي ڪهڙي طاقت آ، صلات پڙهندا رهنداسين، نبي جي ڀاڪر ۾ پٽندا رهنداسين. ميدان تي سامهون ٿي ويهه، پر مون کي پڃڻ ۾ پڪ آ، جاء الحق وزهق الباطل ان الباطل ڪان زهوقا، جنهن ميدان ۾ حق ايندو آ، سچو محمد جو غلام ايندو آ، اتي ابوجهل جو غلام ڀڄي ويندو آهي. چيو اسان محمد جا غلام آهيون. هٿ اٺاء مين ديکون هٿ اٺاء. دادو وارو هي 1300 سال کان بعد سيلاب ملڪ ۾ پهتو آهي. نبي سائين کان وٺي جيڪو خير القرون زمانو هي اسان وارا عقيدا ها، صحابن جا هي عقيدا ها، تابعين جا هي عقيدا ها، تبع تابعين جا هي عقيدا ها، جيڪي حضرات متقدمين ٿي گذريا اهي عقيدا ها. هي سيلاب جو ان نجن کان آيو جن کي نبي سائين پٽيو آهي، جن جو علامتون نبي پاڪ ٻڌايون. اڙي اهو زمانو وڌيڪ ڪن هي زمانو وڌيڪ، اهي ڪم سٺا ڪن هي ڪم سٺا، تنهنجي مٿ حق آ، هن ملن جي ڪڍ نه لڳ، مديني وارن سائين جي ڪڍ لڳ. هٿ کڻ مان ڏسان. مصعب جي ٻانهن زخمي ٿي پئي. عقل ڇا چيس؟ ٻڌايو. فيصلو توهان ڪيو. هو پنهنجي گريبان ۾ جھاتي به عذر کي ڏس. عقل ڇا چيس؟ معذور آن. هي عذر پيش ڪري. عشق چوي ٿو هيء ٻانهن ته اٿئي نه. عشق عشق وارن کان پڇ. هر چيز پنهنجي مرڪز کان ملندي آهي. پنهنجي خزاني کان ملندي آهي. عشق عشق وارن کان ملندو آهي. ڪلهه وارو ڏهاڙو آ. حضرت سائين مشوري رحمت الله ڇا عشق جا سبق سيکاريا؟ سائين رحمت پوري رحمت الله ڇا سهڻا سبق سيکاريا؟ پاڻ فرمائن ٿا، جي تون چاهين احد ڪو ملڻا، احمد نام پکيندي رهه، جتان جو ڏيکين نام محمد، چم چم اکيان تي لائيندي رهه. ياد رکو! سوا سڪ منهنجي سائينء جي، انهي جي مان ولي نه ٿيندو آ، نه ولي خارجين ۾ ٿيندو، نه رافضين ۾ ٿيندو، نه بيدين ۾ ٿيندو، سنت جماعت ۾ ٿيندو رهندو پيو. او ڀاء، هي ملا ٺڳ ٿي. ڏک آ. اڙي کائن به اسان جي گهرئون، ها وري گلا به اسان جي ڪن. ان کي ٽڪيون نه ڏيو، ان کي ماني نه ڏيو، ان کي پاليو ٿا. خدا پڇندوئي ته منهنجي نبي جي گستاخ کي تو ڇو ماني ڏني يا تنهنجي ماني هنن جي سامهون حرام آهي؟ جڏهن عرس حرام ڪن ٿا پيا، يارهين حرام ڪن ٿا، ڏهين محرم حرام ڪن ٿا. اڙي ملا جنهن طعام ۾ الله جو نالو پيو جاڏي ڦيرائي ته جائز ئي جائز آهي. هي جو ٻچڙا مٿن تي ٿال کڻي شهر مان فقر پنن ٿا، مدرسن ۾ کڻي اڳي ۾ ته ملا پنهنجو ڀاڱو ڪڍي پوء طالبن کي کارائي ٿو. اڙي ملا اهو فقر تو لاء جائز آهي. ڪو اما جي نالي ابي جي نالي اتي هڙپ ڪري وڃي پر جيڪو عرس سائين جي شان ۾ ڪري، ڏهين محرم ڪري، يارهين غوث پاڪ لاء ڪري، حرام آ، اهو حلال آ تون خود حرام آهي. ان کي ٽڪيون نه ڏيو، مانيون نه ڏيو هن کي. قبول آ منهنجي دعوت، هٿ کڻو. تنهنجي ماني حرام چون ٿا. نبي جو عرس. ايندڙ مهينو ميلاد النبي، سائين جي آمد جو مهينو، الله جي ڪرم جو مهينو، سردار مهينو اچي ٿو. ڪو به مؤمن ٻه ديڳيون ٽي چار يا ديڳڙو ڀت حسب طاقت ڪري ٿو. چون ٿا عرس حرام آ. اڙي حرام ڇو آ؟ نبي جي آمد جي خوشي ۾ اسان ڪيو آهي. اتي تون حرام ڪرين ٿو. هي تنهنجون ٽڪيون به حرام ڪن ٿا ملا. سوچي قدم گرم سني، او گپ جا قلعا سني، سني سچو اهو آهي جنهن جو سچو عقيدو آهي. شل خدا نصيب ڪري. ڏاڍي تڪليف آ مان کي، مان پنهنجو سفر توهان کي ٻڌايان ته وڏو رحم اچي هن وقت گوڏن تي سوڄ آ، پيرن تي سوڄ آ، يوريا وڌي وئي آ، بخار جي حالت آ، جيئن جيئن خضدار کان سفر ڪري عاجز پهتو، ٻئي ڏهاڙي وري بلوچستان تحصيل تنبو دعوت هئي، اتان وري ڪري ڪراچي ها افتتاح مسجد شريف جو هو، ٻي رات تي ڪهڙي ڪالوني هئي؟ حديد، گلشن حديد ۾ وڏو اجتماع هو، سڄي رات اتي هئاسين، جيئن عاجز پهتو مان بستري داخل هيم، گل ۾ سڄو ڏهاڙو پيو هيم، رات ارادو ٿيو ته خط لکان، جواب ڏيان، پر نه، ضمير ملامت ڪئي. او غلام حسين! هي تنهنجو شان ناهي، نه ڪر تقرير، گاڏي تي پاڻ کڻائي وڃي پهچ. وڃي غريبن کان دعا پن. هي فقير توهان جي دعائن جو محتاج آ مٺا سائين، توهان دعا ڪندا رهندو، خدا مون کي طاقت ڏيندو رهندو. دعا عبادت جو مغز آ، جو ڪجهه دعا ۾ آ، ملا نڀاڳو دعا ئي نه گهري. نماز پڙهي. خلاص هلي وي گهر. اڙي دعا گهر پر دعا ۾ درود پڙهه پوء درود پڙهه جنهن دعا ۾ درود ناهي اها دعا ٽنگ ٿي جنهن دعا ۾ درود آ اها دعا قبول آ پتو پيو ته ملان درود کان پري آ اسان درود جي قريب هون اسان جي دعا خدا وٽ قبول ئي قبول آهي هٿ کڻو مان ڏسان اڙي ڇا ڇا واعظ آهن. شان مصطفيٰ جو ڳائڻو آهي، ناني جو شان ڳائڻو آ، پنهنجي گهر جي تعريف ڪرڻي آهي، سڀ کي پنهنجو گهر پيارو آ، ڏکن کي پنهنجو گهر پيارو آ، پر ياد رک هي منهنجو اهو گهر آ، جي هي گهر نه هجي ها ته هي گهر به دنيا ۾ نه هجن ها. 14 طبق خدا جو پيدا ڪيا. محمد جي صدقي پيدا ڪيا. خدا زمان کان، مڪان کان، آرام کان، گهر کان، کائڻ کان، پيئڻ کان، شادي ڪرڻ کان پاڪ آهي. هي ڪارخانا خدا پيدا ڪري نبي جي حوالي ڪري ڇڏيا. اهڙا لک جهان خدا پيدا ڪري پوء به خدا بي نياز آ. خدا ان جو محتاج ناهي. اهي سارا ڪارخانا پيدا ڪري نبي جي حوالي ڪيائين. منهنجا نبي هاڻي تنهنجي حوالي آهي. جنهن کي حرام ڪري تون حرام ڪر، جنهن کي حلال ڪري تون حرام ڪر. هي مان وڏا بار رکيا ها، گردن ۾ طوق ها. منهنجا حبيب توکي رحمت للعالمين ڪري موڪلي اٿم. قرآن فرمائي ٿو، ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم اصرهم والاغلال التي ڪانت عليهم. منهنجو محبوب آخر زمان ايندو، چڱيون شيون حلال ڪندو، پليت حرام ڪندو، گردني ۾ ڳٽ ها جيڪي تڪليف ها منهنجو نبي لاهيندو، جيڪو تڪليف لاهي اهو ڇا چئون، دافع البلاء والوباء. هٿ کڻو مٿي مان ڏسان. پڇ سال ٽيڏا ٽيڏا سال پڇو پنهنجي گذر رات کي ڏسو ياد رکو. محمد جي گستاخ جي لاء عزت گهر ۾ ناهي. عزت گهر ۾ ناهي، عزت انهي لاء آهي جنهن جو سينو مدينو آهي. محمد جو گستاخ. ڪا نه ڪا خامي هوندي، اها مان نٿو چئي سگهان، فيصلو پاڻ ڪر، فيصلو پاڻ ڪر، فيصلو پاڻ ڪر، هٿ کڻ مٿي. جي تو ۾ جرئت آهي، خط لک، نالو پنهنجو لک، تنهنجون عادتون، اخلاق، ڪردار، ڪم فقير توکي نه ٻڌائي ته مان تنهنجي پويان لڳان ٿو. اندر وهانء ڪانء ٻاهر ٻولي هنج جي. اڙي ظاهري جبا قبا لنبيون چوڙيون ڏاڙهيون اسان هٿن ۾ ڍولڙو ٿي هلي نمڻو ٿي هلي پر دل ۾ ته بغض مصطفيٰ آهي. خدا ارادن کي ڏسي ٿو، خدا دلين کي ڏسي ٿو، جنهن جي دل صحيح آهي اها دل رحمت سان آباد آهي. مان ڇا ڪيان؟ ڪنن تي ڳالهيون ٻڌيون، غلام حسين پوئتي پوڻ جو ناهي. مان غيور ابي جو ٻچو هان. غيور والده مون کي کير پياريو آ. الله الله! مان علي جي اولاد هان، محمد جي آل هان. گنهگار هان، ڪيئن به آهيان، پر خدا جو قسم منهنجي جسم ۾ علي جو خون ڦري رهيو آهي. بابا جذبو آ ڇڏيوس ڪري توهان کي ڪهڙي خبر. رکو ڪنهن ڪامل سان واسطو پتو پيو دل جو تزڪو ڪرايو نه قد افلح من تزڪا اهو پاڪ ٿيو جنهن دل جو تزڪيو ڪيو. صوفياء ڪرام جي نزديڪ اها پاڪائي دل جي پاڪائي آهي. چئو اها پاڪائي دل جي پاڪائي آهي. قد افلح من تزڪا اهو ڪامياب ٿيو جيڪو پاڪ ٿيو. اهو جيڪو پاڪ ٿيو دل جو تزڪيو ڪيو. خدا وارن سان واسطو رکو پتو پئجي ويندو. هي ته پتو گهٽ آ پر مان چوان ٿو اهڙا به محمد جا پروانا جي نظر عرش مولا تي پهچي ٿي پئي. تون چوين ٿو ته ولي کي خبر ڪانهي ڪا. اڙي ولين کي خدا سڀ ڪجهه عطا ڪيو آ. تنهنجي دل ۾ بغض، عناد، حسد، نفاق، ضد، تعصب ۽ دل ڪاملن جي توحيد وارو چراغ، توحيد وارو چراغ، لا اله الا الله، لا اله الا الله، الله الله، الفلاح چنبي the ٻوٽي، مرشد من ميڏي وچ لائي هو، جڏهن اسان جي دل تي. پير ڪامل اڱڻي رکي ارشاد ڪيو، الله هو، الله هو، الله هو. توکي پير ئي نه مليو آ نه، توکي پير مخنث مليو آ، اسان کي پير مرد مليو آ. اسان کي پير مرد مليو آهي، توکي پير کدڙا مليو آهي، تون پير کدڙي جي ڪڍان، اسان مردن جي ڪڍون.